الحمد لله وكفى والصلاة والسلام الأتمان الأكملان على حبيب المصطفى ونبي المجتبى سيدنا ونبينا محمد وآله وصحبه ومن اقتفى أما بعد اللهم وي التي جنا وغتسو على الهالة سوغا كما وي ألا نياغنا غنو ينكم ويفبني غلتي غنا نيمان بيري Allah gannu nyana komo ifube ni gasebere ni jarebi yembirenga ona sere ibana gunda ya nafa tongu beti kemene sunte agona fana dunaro kumbene Allah bane falle abeti imbela gunga nyano ra torai Allah bane falle subhana ona sere nanti Muhammad sallallahu alayhi wa sallam Allah kome nyana khana nyani are khifara gunki nyandi adino gun qurandi imotoninda asigi Allah dinanda ame dina ke kongen togono tisiresu ame kongu akongenga ame joti akongenga adifini kini Allah ya subhanahu wa ta'ala Allah gannu fini laganoda ya rabbal alamin kendangi empalle Allah komo sere ganne benga kinna gai nke daga kun sunan kono Allah tabaraka wa ta'ala onkon Allah gundonga onkon Allah bangeenga ona silifanda ngutu kebogo kisni yawmal qiyamah amama Allah Allah jommenga silifanda posire kenni Allah kanne nyai إن لله عبادا فتنا طلقوا الدنيا وخافوا الفتنا فلما علموا أنه ليس للحي وطنا جعلوها لجة واتخذوا صالح الأعمال فيها سفنا إمام الشافعي كنيكو كمونياني اللهم إيجتاغونا سمي حق لانتونياني إليرو جاتن بغاندي ikun komo Allah komo nyani kunga ibara dunai ire dunayo kun bagandi dunayo kube gere bagandi ntaka sagene katte ire dunanya nanti konu no kunyani fitinan kanyani ire tunanti duna feti taganaka duna feti sebetino ku dunani dangino kunya ire mannenya ire golli surul lagana kunya furenga nanti fangenya ni kane yomal qiyama iga kerene ire dunanya geji gorenya itaka sina golli surunya na fangeke kutu Allah komo corona kumbene yakane tahu ke duna zaila adanginea wa mal hayatu dunya illa mata duna bire yem peti fofosu ma wakati lamane ana dangi anan to kundunga Allah komo seregan nem palle tallan kanne o ga se fene kadanga ko ga suga kala kubito o ga la hala ni be kamma kam mu kede saralle nyane me ni nyende saralle nyane me atinto kam munnan kuti anan dotti dotti atinto nyen nambo reba ko wure atinto gidun nan juri ko isey njuram mo manneni Allah ren kibare nyane bangen ngaku wakatini gollu ngira ganne maga ko be foni ngira ganne maga nanti remmen Allah maga ken kibare nyane do tay Allah komo sondo mun ko non tonyani Allah komo haklan tellante ren kane kubito Allah komo silami sire sulante ren kanande jote nyani ma kubito gandangi kamuke yankana mante yankana ba ni nyenge ba kowre man te ba kowre man ni ni Allah be gere duna taga Allah be gere ko mon taga ile remme nyawti gere tigitinde Allah subhanahu wa ta'ala kenyani o gana fay adullu anna kull man fil masjid al'ana yahfaduha sura sura yoyeno simme ma sere suga miside ka sude tanga sere suga miside ke simme ma sude tanga anan luganga silami nyini ikan nonga ke suratan ganti ganti maga wa qad la yamru alayhi yawmun illa wa qad qara'aha ko tan te dangini sire ganti ke sura garanga ikan nno kan surani allakum innahu sinnaha suratul ikhlas sura bi galaban ka hun sebetindini o ye garanga wuro o ye garanga kiye o ye mukubangin suya anan logo silami lemme begeme ke suratan ga kan surani allah jalla wa ala agatini annabi da قل هو الله احد النبي اكيني سرنا انت الله كني باني احد بان امتي واحد سكتي في اللاندينر احد ترمينال يعني ترميني سنياني الله باني يعني سبحانه لا ولد له ولا ند ولا مثيل الله باني يعني سبحانه وتعالى كفل من تي الله رمنت الله اكون اذا سنا كني فامو ان الله بوتك سندون تيتي يا كما اما كفي سيري سيري بيغال لبانا كاغونيا بونوندين بلال بن رباح بلال الحبشي كان أمية بن خلف يضرب ويقول أحد أحد
إنه أحد إني بنارك تسينتي أمي دوني كدي عن كان لسان تنا ما كان لينغ الله وتو سلام إنن بيرك يا كم الله كم إنن بيرك يا كم كان لنا نيك يا كم كياني لا إله إلا الله ما الله سبتني سبحانه وتعالى أكون إذا نمت الله كني بانيا الله صمد haji ken suga alla be kamma anji ken na xose angana ni problemu angana ni jare bi anga simmene do alla kebe iti ken ko biramba subaro no halaki en no asu simmene de alla yayi kembire jikken ko se wakati anga alla be walla haqle anga alla be simmana firawna ri kemme nyadan taw agni halaki ni agre alla be simma subhana ti anna fi da nan ti ken alla ino do kenye lam yali الله مبنغندي رمنت الله مغاكوي ولم يولد سارنت الله الله يعني الله سبحانه وتعالى ولم يكن له كفوا أحد الله دي خوفو سنتبانا كفلمنت الله تيننت الله قوانتنت الله دمبنت سرسل الله نغجل وعلا فربنا منفرد بربوبيته والألوهية الله بانيان سبحانه تنكاهو الله بانيان بتك مناهو الله بانيان ما اتخذ صاحبة ولا ولدا الله مكفل لما تكتين دي دويا سكتي رمين الله آيين كبه كبه نال القرآن الله تعالى أقو كبنا ننتم مغاك في سر سر بنيك الله رين قباري الله قو بغا بغنا ننتم سبتي الله بانان كاهو نكما الله تعالى نمانكو سبحانه أتي قالوا اتخذ الله ولدا اترمين يعني الله مغا الله تعالى انت سبحانه الله سنة رمنت الله هو الغني الله يعني كارنت ينكارنت بكرمه الله ينكار بك يقي ينكار بك ديمان داني له ما في السماوات وما في الأرض فوفس وكم منهد نيني أسني الله مري أسني الله يخلنا إن عندكم من سلطان بهذا خارك فرفون كتابيني كدليل نغمغ مني خذتني رمني الله مغا أتقولون على الله ما لا تعلمون خارين غارين تغيتين دي غا سيقي الله كما ناني خايتون انت غارين يعني إبا غانا غارين سيتي الله كما الله تنتكتني يوم القيامة الله إلا كون غادي سورة الكاف نغن انت وينذر الذين قالوا اتخذ الله ولدا خما كورو خاري سورو غونغو خاري جغسيري سورو نسورو خانا سورو بغبغا سورو بنيغتي رمي يعني الله مغا ما لهم به من علم تواغن تيمغا إليكو إلوان كمايا شيطان ياندي وري ولا لآبائهم قريفا باني منا كما كندو كبرت كلمة ديغامي جنوبون قورو ديغامي بغا بكا إلا قنوا إن يقولون إلا كذبا ديغا غارين يوتيغا سيتني ألا كما الله تعالى إلا كنوا آيتنا ننتي ما اتخذ الله من ولد ألا مرمتك تنديدو لا وما كان معه من إله تنكتنا سنتنا كفي الله أباني سبحانه تنكتنا غنينو إذن لذهب كل إله بما خلق تنكتنا غنيا في الله غمي سابسوني بارتموتو غمي سابسونا كاراي غوتو تا إيكم بانيان كنياني دوناك سبتي أغني في الله غني بانينا كودي تانيا باني الله ركينيكو ولا على بعضهم على بعض تنكتنا غنيا في الله ميغان غوبو ننتي الله نمونو رمينا الله غمي سا يغونا يغو بلاسي مونو قانغيري وري اباني غني غلي غني مالنكي اباني باني يعني سبحانه وتعالى الله سنني يعني اذا ما كنت بسق الله كما عباد الله سربي غنا دان قنا غوتين انتي الله درون تاغو الله كلنكاغو الله بلا بلا مبري الله تيمي الله كاري والله انت رم دم بنكتك الله انت سري غديمنا سربي غرم من دم بنكتك الله الله تعالى عندك نياكو هر جنني مؤمنين جنني كوبن غيرو دينا الى منكو وانه تعالى جد ربنا وكما نورغي وكما ندرون تاغو نياني فوفو سكما ما اتخذ صاحبا الله ما يغرتك تنددو ولا ولدا رمنت الله الله كما الله سبري ينقورن ياني الله من ينيا غورني في اللنكا بانون كما ساسا ديران غارو بانيسو ننتي رمي الله رمي قبارن ياني سلام انقنا جري أنا كفيا كن قباري انقنا كن ديران غريبة تنيا كنا ننقنو الله أنا حق لكتا أنا نساقي أنا نطلونو بوني كفتي طلونو انتاهو الله كما أري بخاريا ابن عباس حديثين رضي الله عنهما
عن النبي صلى الله عليه وسلم النبي جابن ننتي الله تعالى يكون في الحديث القدسي ننتي كذبني ابن آدم هذا مرم من دينك الله غارندي هذا مرم من أرنك الله غارندي ولم يكن له ذلك كم مخواننيا هذا مرم من مخواننك الله غارندي بقدرتك وشتمني هذا مرم من دينك الله كه أرنك ولم يكن له ذلك أم قوانينك كاكوي فهذا مرم من دين غارند أرنك النبي دكوا لي سلام تي الله تي نكي هندي هذا مرم من لقى غارند هذا مرم من لقى أتي جنا كرا نكي الله لن تبي ساعندي نكي غارند كو ننتي يعني ساعندي نكو يا جني مغبى فهذا مرم من أتي جنا كرا نجنا سينجرون عن تغاي لنا أرنك الله غارند أرنك غارند سينا خايني نتبوكان يوم القيامة أرنك نكي هندي هذا مرم من لقى كني مني أتيرم من يعني كي الله ما نانيا ميرو مجوفنة كامو نانيا تين كي الله لا هلا سوكلا أبانعا دانعا خيفارو لي ناكون أتيرم من تي الله كفل من تي سورو نيانكا أهرم من ديرم من يا دمبي كتين كي الله سبحانه كونين كي الله يا سنني بكا أهرم من دا كومو عن كتونيا أني تغدا صاحبة إنك الله سنني يعني نايا غرير غدا أو ولدا والمرم من أنين دعنا اللهكم أري صحيحين يا غدي النبي صلى الله عليه وسلم قاتني الله يا سبريون قرني كمن كما كمن يعني أغفل لندن تغكى الله أغفوتنا بطا كفني الله أنا فوتنا غير كفني الله الله نيني من يالان الله في سرين الله الله نحق لسرين كني أنا الله كتاتي الله غنا فوسنا دا أنا الله يانتي إني سبحانه وتعالى أنا إلا تنرمني الله دا أنا كنيا غندبري أدي كوري أدي كفلمو ميجي لغا بغمي ميجي لمخانتا تنرمني الله نبا الله تكيسو النبي تكيسو الله تعالى نهنني غدي أنا سهن كني أنا حق لسرين كني أنا يروي نيادا أنا نابوري نيادا كيسو الله ما ورا يوم القيامة الله غنارغا إن بطش ربك لشديد أكو تاياني خاروق أني بكا الله تعبدتنا الله سبحانه وتعالى أيها المسلمون سلامني نيين تنتو كوبيتو دان تنتو نغنى كم من تنتو كوبيتو أنا نكوتي أندوتي نيين تنتو أنا نسرال دون أي متغي أنا نسنجري تويا أو سنجري بكا نغنى منني إغا الله رين قباري بخباري نغا كوبيتو غيقا سوغاتو أسو يا غلا ya ga ngatte nyani no godon kutufe ibe gana nya munafiqi nya munafiqi ka ange allah ni ni dukani subhanahu wa ta'ala kiti game allah ta'ala ndigan kanne mugo geni kiti game simena ntagasiti allah dalunga geni allah ta'ala ngatini wa qalu takhadha arrahman walada iti allah aderem menya tigitindi iduda laqad ji'tum shay'an idda gade digam bureri lenki koy gade simmay bureri lenki koy kare fonger nyangeri koy kare fi bureri fi be allah taala ngede kaba kaga dambe nya dambe ne katsi allah subhanahu wa taala takadu samawatu kam muketo riketa yatafattaruna min antina nan kuti anan dotti dotti afa allah nya mere kan nya dukku makuros makoso ke ganchigi kam mukere joti nyani ade wuye nyana de sonko nyani agan taga allah nya mere kan nin dukku akutini aga dottini وتمسكوا الأرض نيني كتوري كوبيتو راجوتي دي راجوتي كوبيتو نيني كتوري انتنا ننكرنا بوغ بكا خوري وتخر الجبال هدا جيدون كا كوبيتو انتنا ننجوري جوري توغن مغا كنن مغا جوتن مغا إغا كيبه دمبنة كتي اللي منني كمونغا مولين كتي بكانو إمبوغنو غانفوسو إغا كتيغا مموك منني نيني نغاتي من بوغي من نني جدون جوريني من دا أولي الرحمن ولدا يقتل مني علما الله تعالى أنت وما ينبغي للرحمن ولدا أنت غوا علنا رمتك تندي إدويا لقد أغساهم وعدهم أدى هكا تقامي سكونه هكا قول لسودبريني هكا منافقا غسويا كغباري نغو الله تندى سجاتي باني باني غسو كرسيني أكما وكلهم آتيه يوم القيامة فردا أم باني اللي نسيق الله جمعنا الله كان كرسي سبحانه وتعالى ابن عباس دي كان يكون انت في لانكا بيبي غبارون غادو تاي
kenyande kam mun kono dantin go anan kuti kenyande ni nyen kono dantin anan bore antine gidun nantay hari dabani ti asule se mante nyani kubito asule go nyane wurum asu jotin te nyani nantiran na nge allah magantanya hadamar mende jinna on te funanti fi yedo tay kenyi meyal limo kuda o nyagalin to nyani ona soru o hakulun ta hunte o roromu ona nya sange nani jotenyani wallahi jotenyani reke ko ega dangini silami silami me kawana kanka keta giri anna labanan ka hun sebetindi anna la ilaha illallah ko ngem gobondi anna subhanallah ko ngem de bere anse ko kampa allah komo korona allah dinan allah komo korono di surondi on kono allah korona munafiqa hun bogo bire no ngonga ogena tonan allah ya batona labane botu allah beti wakati ngenari onati allah kute wakati ngenari ontu ile pasu agam bano kuma onte de ku fofo su ganari o ya nona kana nyete de anke yosoni filla nyana nga yomal qiyama allah ganu raka kisimi ko اللهم ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار اللهم اقض هم المهمومين ونفس كرب المكروبين وقل دينا عن المدينين واشف مرضانا ومرضى المسلمين وارحم موتانا وموتى المسلمين برحمتك يا ارحم الراحمين اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم اكشف الغم عن هذه الامه اللهم اكشف الغم عن هذه الامه اللهم اكشف الغم عن هذه الامه واجعل عقيدتها على الكتاب والسنه واجعل عقيدتها على الكتاب والسنه يا ذا الفضل والعطاء والمنه برحمتك يا ارحم الراحمين اقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم من كل ذنب فاستغفروه انه هو الغفور الرحيم